Şevbî req reqa ke leşa jêrê sol jemê başe. Meşxû bêgirtim Ya te dî ya qurban Meşxû bêgirtim. شدلو تحولوا خوشگاه بچه بمیشنگی و این سب خاطری جای گزامه حمله و چیا هر چی یا خاطری بی که یا امنه یا فنا و سب خاطری جای گزامه و سلامتی حمله و چیا حمله میمانا هر چی. She Maşallah serûrê gelê da. Her bijî Mustafa Zavayî. Her bijî. بخاطر جاوید میگو زابایی بخاطر همو میوانا و همو دوچی خیراتنا همین مسافرا خیراتنا جاوید میگو زابایی خیر بی گلک سپاس و باب زابایی هر بیجی. Benim. Başaş İbrahim ya İlhan. Ya İlhan Salatiye. O 200 milyon geldi yani gelip Ferhat Meyvanı Cesinukya. Taybeti bu çabe Nevzat. Nevzat Turana. Ferhat Ayla Turana. Her beş İbrahim İlhan. Lisa İbrahim İlhan'a. Gelip Ferhat Meyvanı Cesinukya. Ferhat Nevzat Turana. Ayla Turana. Her beş Ersabi. İbrahim İlhan. Ya bavê zava ya bavê İsmail hatiye. Rojî 100 500 milyon û 100 xatiriya mêvanê şîr û nîzek taybetî bo serê guvenê kirim heta kê binê guvenê bi rêza dîlanê ve her çi xirata bavê Fazla Şerada ji bercavî dikim gelê xêratê setila û ser çavirokî. Şevoşin yariya şerefê ya piyanist Mahmuda ya piyanist Mahmuda gelê xirata bavê Fazla Şerada ji bercavî Ray tu her şerşavî Şavaşa ya bavê Zava ya bavê İsmail hatiye û milyarek kiriye diyarî ser xatiriya hîro girê mala ağayê sor hemişkê û keyf xweşka wana û çavê ku zavê re her bijî bavê İsmail. Were rayê, were rayê û Bedir Xan beg were rayê. Eh bes. Sonra berkelli belay Deri jevdi bige dünyayı. Were rine, were rin Ağa bego were rine. Bele bele her wesa dîsa şerefê ya birê ya rêvevanan hatiye û dîsa 500 milyon kenyarî û ser xatiriya zav hatiye bi herdû çavê hezde û keyf xweşiya mala ağayê sor hemişkê mal û meselê dava birê me rêvevanan tu her bijî ersavî. Were rine, were rin Bedir Xan beg were rine. Were zerd û şekirin Xerr û xeraca bistin Çizg û xelîna derbîne. Her maşallah şmame zavayla. Her bijî. Ya Bremen ya mevane cinsiluk ya Bremen ya Turana ya Ayla Turana rana seb xatir ya selamet ya amame zavayı selamet ya amame İsmail Cumatavi her şey. Hatiye. Osman Şalan hatiye. 1 milyar kiriye diyarî. û ser xatiriya keyf xweşa cevê guzavê. Ayla zavayî ve malê mezinê dama bavê Osman Şalan. û her jî مجني زواكي مجني زواكي حمزة ولاهو مجني زواكي قلتي غازيري تبي دوطاكي حلقة زيري كلو تبي دوطاكي Yala serxere bir şuna ki zava. Bela Hamza zava. Hala beraber. Disa şavaşa açtı Braymen. Yara cabana natiye. Yara cabana natiye. O disa be 100 milyon. O seb xatiri abi her çave zavi. O keyf xaça cave guzavi. Her şey. Bele savaş şavaşa. Şebre yara cabana natiye. O disa be 100 milyon. O seb xatiri abi her çave zavi. O keyf xaça ila zavayı. Her şey savi. Her aman her. نبي جرشة نبي جرشة حمزة ولاهو نبي جرشة يا تنبيا ويقول قاشة من شواش دیاریا یا برمی یا محمد ایساناتیه محمد سال و سب خاطریا سرگمنیا به هر چابه نبر احمد سال و سب خاطریا گنج بالا آقای سول و سب خاطریا احمد سال و گنج بالا آقای سول هر شی. بمبارك ها بمبارك بقل حمزة بمبارك بمبارك ماي بمبارك بقل زاماي بمبارك خولة تبي يا راستي يا تبي يا جافنيك. شواش یا برمی کرمه یا کرم سالاتیه و سب خاطریا برمی گمنی هر شی کرم. دخوينك فوق بالبيت يشتينا بهردود دخوينك فوق بالبيت يشتينا بهردود بمبارك ها بمبارك بقل حمزة بمبارك خولة تبي يا راستي يا تبي يا جافنيك. حالا بگی سرگمنه شا شا. Dile Eki hafta diyarı. Her bir şey. Bu dünya filmi. شباشایا یا چندین انساناتیه و سب خاطریا به هر چامه بگذاوی. شباشایا حساب انسان سب خاطریا چه گذاوه یا برای ما آزاد انسان و سب خاطریا چه گذاوه یا سنی چمانه و شو خاطریا حمد و چه چه گذاوه هر شی. شباشا اشتباه من یا عثمان شلاناتیه و دیسا 1 میلیارد کریان یعنی و سب خاطریا چه گذاوه و سلامتی حمد و چه ازلی کچه پیانیست محمود هر شی. شنبره یا رجب بلالاتیه یا رجب بلالاتیه دیسا به 100 میلیون کدیاری. و سب خاطری چاویل بزاوی یا رجب براناتیا و 500 میلیون کدیاری و سب خاطری زاواتیا حمزه کیفش یا مالا آقای سور هر چی. شاش نبره من یا رجبانان یا رجبانان آتیه و 500 میلیون و سب خاطریا کی خوشا مالا آقای سور سب خاطریا زاواتیا برای حمزه هر بشه رجبانان. سری زبان و حمزه و سری زبان سری شاش ایران نوی خیر یدش همیشه نبیانه. شباشا شنه برای یا احمد تاتای یا برای یا احمد تاتاراتیا و سب خاطریا که خوشا مالا آقای سور و سب خاطریا چه گزاویه هر بشی. شباشا یا محمد زوایی یا برای یا حقیه یا حقیه و سب خاطریا چه گزاویه هر بشی. ورمالا بابي يلا فرقنا بشوا. یا خوشگاه زاما یا نسیان آتیه و 100 میلیون کدیانی سب خاطریا سرگوندیا به هر دو چاب عبدالرحمن و ساد و سب خاطریا سرگوندیا عبدالرحمن و ساد هر بشی نسلی خان هر شی یا نوان آمد هر نوان یکی. آها نبیشن زاما کالا نبیشن حمزه کالا شرمه آبینه و دنیا گرمه روین با بهرم شرمه آبینه و دنیا گرمه شرمه و کت شرم شرمه آبینه و دنیا گرمه یا برای بیاد دوگانه دکیا خدا تو برای خواستن و جمعه دوگانه دکیا خدا تو برای خواستن و جمعه هره برابر هره. شما شما بابای یا بابا اسماعیل. İsmail hatiye و 500 milyon. اش بو خاطری چاوید بزاوه سر و بره گمانی. هر بشی بابه زاوه بابه اسماعیل. صحت خوش. انا یا رمضان رسول اش بو خاطریا. یا رمضان یفر اش بو خاطریا. خانه خواه حمزه های صد و زاباتیاوی. خانه خواه حمزه های صد و زاباتیاوی. هر چی. و سب خاطریا به هر چاوه کچکا خواه شکچکا خوانش گفتن دو بیرا هر چی شما شما یا خانه زاما یا جنابی ماتیا و 200 میلیون کلیانی سب خاطریا که خوشا چاوه گزومی زاماتیا حمزه و سب خاطریا حمود و چی حمود بیرانو لش خانه زامه خانه جنابی. کمال و شال شاب کمال و شال و مرداوی و شاب کرم و شال. یا بابا اسماعیلاتیا و 500 میلیون کلیانی کرد خلاتنا خارجی خواه شکل بلی مالا سولو خلاتنا آیلا مالا سولو همیش که سلامت یا بابا پیش بابا اسماعیل هر چی یار گیزه یار گیزه تخت زادا یار گیزه سرده هاتو باید لبر خمات دای اشموک سبات لبر خمات دای اشرف شنو اشرف شنو. اره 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 یکی سر ایوانه شا شا وجهه ولا بيجي وجهه.